ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے، ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے، بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشیں ہے، بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشیں ہے، مل ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے، بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشیں ہے، ملتا نہیں کیا کیا دو جہاں کو تیرے در سے، ملتا نہیں کیا کیا دو جہاں کو تیرے در سے، ایک لفظ نہیں ہے کہ تیرے لب پہ نہیں ہے، ایک لفظ نہیں ہے کہ تیرے لب پہ نہیں ہے، بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشیں ہے، تو چاہے تو ہر شب ہو مثال شب اسرا، تو چاہے تو ہر شب ہو مثال شب اسرا، تیرے لیے دو چار قدم عرش بری ہے، تیرے لیے دو چار قدم عرش بری ہے، ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے، ہر ایک کو میسر کہاں اس در کی غلامی، ہر ایک کو میسر کہاں اس در کی غلامی، اس در کا تو دربان بھی جبریل امی ہے، اس در کا تو دربان
جبریل امی ہے بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشیں ہے رکتے ہیں یہاں کے قدم اہل نظر کے رکتے ہیں یہاں کے قدم اہل نظر کے اس کوچے سے آگے نہ زماں ہے نہ زمیں ہے اس کوچے سے آگے نہ زماں ہے نہ زمیں ہے اے شاہ زمن اب تو زیارت کا شرف دے اے شاہ زمن اب تو زیارت کا شرف دے بے چین ہے آنکھیں میری بےتاب جبیں ہے بے چین ہے آنکھیں میری بےتاب جبیں ہے ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے دل گریا کنا اور نظر سوئے مدینہ دل گریا کنا اور نظر سوئے مدینہ اعظم تیرا انداز طلب کتنا حسین ہے اعظم تیرا انداز طلب کتنا حسین ہے ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشیں ہے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا اشد حبا للہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی معزز و محترم حاضرین، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں
اپنے محبوب کی محبت سے مالا مال فرمایا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی محبت جسے مل گئی اسے سب کچھ مل گیا۔ ہمارے پاس اعمال ہیں یا نہیں یا اللہ ہی کو معلوم، کہاں کے عمل، عمل کس کے عمل، کیسے عمل اور ان کی قیمت کیا، عمل کس کے عمل، کیسے عمل اور ان کی قیمت کیا، مجھے تو دیجئے اپنا اتارا یا رسول اللہ، ہمارے پاس کچھ نہیں ہے۔ عشق مصطفیٰ میں روتی ہوئی آنکھ ہم تیرے بارگاہ میں پیش کر سکتے ہیں۔ عاشقان مصطفیٰ کے پاس کیا ہے؟ رسول اللہ کی محبت میں رونے والی آنکھیں ہمیں ملی ہیں، یہ کتنی بڑی بات ہے۔ ہمیں کیا ملا؟ حضور کے فراق میں رونے والی آنکھیں۔ ان آنسوؤں کو معمولی مت سمجھو، حضور کی محبت میں جو آنسو نکلتے ہیں یہ بہت کچھ کرتے ہیں، تمہارے نام اعمال کو پر کر دیتے ہیں، تمہارے گناہوں کو مٹا دیتے ہیں۔ بظاہر یہ خطرہ ہے، کیا کیا کر دیتا ہے؟ نام اعمال میں اضافہ کر دیتا ہے، گناہوں کو مٹا دیتا ہے، کیونکہ یہ رسول اللہ کی محبت کے آنسو ہیں۔ اے اہل تاریخ، تم اپنی قسمت پر ناز کرو، ہمیں پیروں سے کیا ملا؟ رونے والی آنکھیں ملی، محبت والا دل ملا، جذبہ ایثار ملا۔ یہ کتنی بڑی دولت ہے۔ اللہ کی محبت سے بڑی چیز کیا ہو سکتی ہے؟ اللہ کی محبت یہ کس کے حصے میں آئی؟ اہل ایمان کے حصے میں۔ ایمان والا کسے بولتے؟ اللہ کو چاہنے والا۔ ہر ایمان والا اللہ کو چاہتا ہے، ہر ایمان والا اللہ کا دیوانہ ہے، ہر ایمان والا اللہ کا عاشق ہے۔ کسی کی محبت ظاہر ہے، کسی کی محبت چھپی ہوئی ہے۔ کوئی جان کر چاہتا ہے، کوئی انجان چاہتا ہے۔ ایمان ہے تو خدا سے محبت ہے۔ روایتوں میں آیا ہے کہ حضرت موسیٰ کوہ طور پہ پہنچ گئے۔ حضرت موسیٰ نے کیا خواہش ظاہر کی؟ مولا سے کیا کہا؟ ربی ارینی، ربی ارینی، اے رب مجھے اپنا جلوہ دکھا دے، مجھے اپنا جلوہ دکھا۔ اب وہ جلوہ دکھا، موسیٰ نے دیکھا، بے ہوش ہوئے، وہ سب ایک طرف۔ جب یہ سوال ہوا تو موسیٰ علیہ السلام کے دل میں ایک بات آئی، کہ کیسے بندے ہیں یہ، کیسے بندے ہیں، ایسے محبوب کو دیکھنے کی تمنا ان کے دلوں میں نہیں ہے نا۔ یہ بندے ہیں کیا؟ یہ خالق کو دیکھنے کی تمنا نہیں، بنگلور کو دیکھنے کی خواہش ہے، کشمیر کے دیدار کی خواہش ہے، اجمیر کے دیدار کی خواہش ہے، فلاں چیز کے دیکھنے کی خواہش مند ہے، خالق اشیاء کو دیکھنے کی تمنا نہیں۔ یہ کیسے بندے ہیں؟ اور مجھے کتنی عظیم دولت ملی ہے، مجھے کتنی عظیم اللہ کا عشق مل گیا۔ حضرت موسیٰ کے دل میں کیا بات آتی ہے؟ کہ اللہ کا عشق مجھے مل گیا، کتنی بڑی دولت ہے۔ یہ روئے زمین پر کوئی مجھے اللہ کے دیدار کا متمنی نظر نہیں آتا ہے نا۔ یہ سوچ ہی رہے تھے کہ مولا کہتے ہیں موسیٰ ذرا کوہ طور کے نیچے دیکھو، ذرا نیچے نظر کرو۔ موسیٰ فوراً نیچے دیکھتے ہیں، کیا دیکھتے ہیں کہ ہزاروں کا مجمع کھڑا ہوا ہے۔ اس میں کوئی 80 سال کا بوڑھا ہے، کوئی 70 سال کا ہے، کوئی 60 برس کا ہے، کوئی 50 برس کا ہے، کوئی 19 سال کا نوجوان ہے، کوئی 20 سال کا نوجوان، سب آسمان کو تک رہے ہیں۔ ہر ایک کہتا ہے ربی ارینی، ربی ارینی، ربی ارینی، مولا تو مجھے تیرا جلوہ۔ اللہ اکبر۔ موسیٰ نے کہا مولا یہ کیا بات ہے؟ میں نے سمجھا کہ میرے سوا کسی کے دل میں تمنا پیدا، یہ تو لاکھوں کا مجمع ہے، یہ کہاں کا مجمع ہے؟ تو مولا نے کہا ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے، ایک میرا محبوب ہے موسیٰ، یہ اس کے غلام ہیں۔ مصطفیٰ کے غلام، مصطفیٰ کے ہر غلام کی یہی تمنا ہے کہ میرا مولا مجھے دکھ جائے۔ موسیٰ یہ مصطفیٰ کی امت ہے، مصطفیٰ کا ہر امتی میرا عاشق ہے، مصطفیٰ کا ہر امتی میرے دیدار کی تمنا رکھتا ہے۔ مصطفیٰ کا امتی ہو اور مجھے نہ چاہے ہو نہیں سکتا۔ اللہم صلی علی غلام مصطفیٰ خدا کو چاہے بغیر رہ نہیں سکتا۔ مصطفیٰ کی غلامی کی علامت یہی ہے
کہ ہمارے دلوں میں اللہ کی محبت ہے. مولا فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ. تو بندگان خدا اللہ کی محبت کو دیکھو. اگر ہمارے دلوں میں یہ چیز ہے تو تم فخر کرو, تم رشک کرو, تم شکر کرو, تم سجدہ ریز ہو جاؤ کہ مولا کتنی بڑی دولت ملی ہے. تمنا ہے یا نہیں؟ ہے یا نہیں؟ حضور کو دیکھنے کی خواہش ہے یا نہیں؟ حضور کو دیکھنے کی خواہش ہے یا نہیں؟ حضور کو دیکھنے کی خواہش ہے نہیں؟ ہر ایک کہتا ہے محمد ملے گھر کا گھر بیچتا ہوں. ہر ایک امتی یہی کہتا ہے مجھے ایک بار رسول اللہ کا چہرہ نظر آ جائے, مولا تیرے محبوب کو دکھا دے, میں گھر کا گھر بیچنے کے لیے تیار ہوں. محمد ملے گھر کا گھر بیچتا ہوں, بہن بھائی مادر پدر بیچتا ہوں. میں اپنے بہنوں کو قربان کروں گا, بھائیوں کو قربان کروں گا, ماں باپ کو قربان کر دوں گا, ایک لمحے کے لیے رخ مصطفیٰ کا دیدار کرا دے. اللہم صلی علی سید. ہر امتی کی یہی تمنا ہے, وہ جان دینے کے لیے تیار ہے. یہ میں نہیں کہتا ہوں, حضور کہتے ہیں کہ ایک دور آئے گا مجھے میرا امتی مجھے دیکھنے کے لیے سب کچھ قربان کرنے کے لیے تیار ہو جائے گا, اپنی جان دینے کے لیے تیار ہو جائے گا. ہے یا نہیں؟ ہے. اب آپ بولیں گے کہ اللہ کو دیکھنے کی تمنا ہمارے دل میں نہیں ہے نا. دیوانے ہے. تو محمدی ہے یا نہیں؟ تو اللہ کو دیکھنے کا خواہش مند ہے. تو کون مسلمان؟ کیسا مسلمان؟ حضرت آدم علیہ السلام کے زمانے کا, نوح علیہ السلام کا, ابراہیم علیہ السلام کے دور کا نہیں, محمدی مسلمان. صرف ہم مسلمان نہیں, ہاں شاہ الحمید, صرف مسلمان نہیں, وہ اسلام تو شروع سے چلا رہا ہے. یہ اسلام بڑا عجیب اسلام. اسلام کب سے نہیں, ان الدین عند اللہ الاسلام. دین ہے تو اسلام ہی ہے, مگر ہمیں کیسا اسلام ملا؟ مصطفیٰ کے ہاتھوں سے ملا, مصطفیٰ کی زبان سے ملا, مصطفیٰ کے صدقے میں ملا. یہ بڑا پاورفل اسلام. ہر مسلمان خدا کو دیکھنے کی خواہش رکھتا ہے. آپ بولیں گے نہیں نا خواہش پیدا نہیں. نہیں, تجھے مصطفیٰ کو دیکھنے کی خواہش ہے نا, ہے یا نہیں؟ بچے سے بولو حضور کو پاک نہیں لے, نبی نائکم پاک کرتا آج سرکتا اللہ ارکدے یجمان. بچہ بھی بولتا ہے مجھے دیکھنے کی. یہ کس کی تمنا ہے؟ حضور کو دیکھنے کی نہیں. حضور تو میرے آئینہ ہیں, حضور میرے رب کا آئینہ ہے. حضور کو دیکھنے کی تمنا وہ اللہ کو دیکھنے کی تمنا ہے. حضور نے کہا من رآنی فقد رأى الحق. اللہ ایسا نہیں دکھتا. اللہ کو ہم دیکھ نہیں سکتے جب تک مصطفیٰ نہیں آئیں گے. مصطفیٰ درمیان میں نہیں آئیں گے تو اللہ نہیں دکھ سکتا. حضرت موسیٰ ہی کو نہیں دکھا تو تم کو کہاں دکھے گا؟ موسیٰ نے کہا ربی ارینی, تو مجھے دکھ جا. مولا نے کہا موسیٰ لن ترانی. موسیٰ میں دکھوں گا, میں اپنا جلوہ دکھاؤں گا, تو دیکھ نہیں سکے گا. پھر کیسے دیکھیں گے؟ آئینہ مصطفیٰ درمیان میں آیا تو میں اس میں سے جلوہ دکھاؤں گا. تو مصطفیٰ کے دید کی تمنا حقیقت میں دید مصطفیٰ, تو دید خداوندی کی تمنا ہے, دیدہ رویت خداوندی. سمجھ میں آتا ہے؟ ہر مسلمان وہ جاہل ہو, عالم ہو, عارف ہو, صوفی ہو, گنہگار ہو, فاسق ہو, فاجر, ہر ایک کی تمنا ہے کہ مصطفیٰ نظر آ جائے. مطلب کیا؟ اللہ نظر آ جائے. تو مولا نے کہا موسیٰ کیا ہوا با؟ موسیٰ میرے نبی کا ہر امتی اپنے دل میں یہ تمنا لیے ہوئے ہے. تم کو بولنا آتا ہے, اسے بولنا نہیں آتا. تم ہمت کرتے ہو, ہمت نہیں کر سکتا. وہ ہمت نہیں کر, مگر دل میں تو تمنا ہے. تو بندگان خدا اللہ کی محبت پیدا کرنے کے طریقے سیکھو. اللہ کی محبت پیدا کرنے کے طریقے کو سیکھنے ہی کی جگہ خانخواہ ہے. خانخواہ کسے بولتے؟ جہاں اللہ کا لو ملتا ہے. وہ نہیں ملتا ہے تو وہ خانخواہ نہیں. مدرسہ کیا ہے؟ جہاں خال رسول ملتا ہے. خانخواہ کیا؟ جہاں حال رسول ملے. جہاں حال رسول ملے, رسول اللہ کا حال ملے. ہاں نہیں سمجھ میں آیا؟ تو یہ سیکھنا
پیر کسے بولتے ہیں؟ حضور کی محبت سکھانے والا، حضور کو دکھانے والا، حضور سے ملانے والا، حضور کی سنانے والا، حضور کا بنانے والا۔ شیخ کیا؟ حضور کے بنانے والے کو شیخ بولتے ہیں، یعنی حضور کا بنا دینا۔ مرید کو عامری بنانا نہیں، نوری بنانا نہیں، فیضی بنانا نہیں، محمدی بنانے والا پیر۔ عامر کسے بولتے؟ جو محمدی بنائے۔ وہ اسکول کا نام عامری، وہ اسکول میں پڑھنے والے کا نام عامری۔ مقصد کیا ہے؟ نالج۔ اللہ، تم کون سی اسکول میں پڑھے؟ اللہ، مدرسہ عامر کلیمی، وہ باقیات الصالحات، وہ جمالیہ، وہ سبیل الرشاد، سب میں کیا پڑھاتے ہیں؟ علم۔ وہ مدرسوں کے نام ہیں، وہاں ملتا کیا؟ علم دین۔ اسی طرح یہ عامری، نوری، فیضی، کمالی، جمالی، یہ سب کیا ہیں؟ محمدی بنانے والے۔ یہ نہیں بناتے ہیں تو چھوڑ دو وہ پیر کو۔ جو پیر تم کو رسول اللہ سے نہیں ملاتا، ریجیکٹ ہے وہ پیر، بیعت توڑو۔ اس پیر سے ملو جس کے ہاتھ کو پکڑتے ہی رسول اللہ کا ہاتھ ملے۔ اس پیر سے بیعت کرو جس کے محفل میں بیٹھتے ہی عشق رسول میں ڈوب جائیں۔ اور میں بتاتا ہے وہ پیر نہیں، وہ پیر وہ جس کی زبان پہ مدینہ، جس کی آنکھوں میں مدینہ، جس کے دل میں مدینہ، جس کے خیالات میں مدینہ، جس کے گھر میں مدینہ۔ مدینے والے سے ملاتا ہے تو پیر، خود سے ملا لیتا ہے وہ پیر نہیں۔ ہاں تو بندگان خدا، اللہ سے محبت پیدا کرنے کے بے شمار طریقے ہیں، بے شمار طریقے۔ آسان طریقہ کیا؟ اللہ کی نعمت کو جاننا، اللہ کو فاعل حقیقی سمجھنا۔ حقیقت میں اللہ ہی کرنے والا ہے، مخلوق مجاز میں کرتی ہے، مخلوق فاعل ہے مگر مجازی فاعل ہے، اللہ حقیقی فاعل ہے۔ حقیقت میں جو کرتا ہے وہ اللہ ہی کرتا ہے۔ تو جو عقل مند ہوگا وہ فاعل حقیقی پر نظر رکھے گا۔ نہیں سمجھ میں نہیں آیا؟ فاعل کون؟ حقیقت میں دینے والا کون؟ اللہ۔ حقیقت میں صحت دینے والا کون؟ اللہ۔ عزت دینے والا کون؟ اللہ۔ دولت دینے والا کون؟ اللہ۔ ثروت دینے والا کون؟ اللہ۔ علم دینے والا کون؟ اللہ۔ یہ تمام اشیاء، یہ تعینات، یہ خود سے نہیں کرتے۔ ڈاکٹر خود سے صحت نہیں دیتا۔ اگر خود سے صحت دیتا تو دو مریض آتے، ایک کو اچھا کرتا ایک کو مار دیتا، ایک مر جاتا ایک اچھا ہوتا۔ تو اچھا کرنے والا نا، اسے بھی اچھا کر۔ اب یہ اچھا ہوا تو تجھ سے کہاں ہوا رے؟ نہیں آئیں گے پڑھنے۔ اگر تو کرتا تو اسے بھی اچھا کرتا۔ استاد کے پاس دو طالب علم آتے ہیں، علم کی طلب لے کے آتے ہیں، ایک کو ذبیح اللہ بنا دیا۔ ذبیح اللہ بولے تو میں نہیں با، جاہل، ابن نور محمد نان مٹال، ذبیح اللہ بن گیا۔ ایک احمد خلوجد بن کے نکل گیا۔ ارے محی الدین تو کہاں کا استاد؟ اگر تو علم دینے والا ہوتا تو اسے جس طرح دیا اسے بھی دیتا۔ یہ جاہل کا جاہل ہے، یہ عالم بن گیا۔ تو دینے والا نہیں، تو ذریعہ ہے، دینے والا اللہ ہے، دینے والا اللہ ہے۔ یہ ہم یہاں سے کہتے ہیں، اللہ والے اس بات کو یہاں سے کہتے ہیں، بس اتنا ہی فرق ہے۔ ہم کہتے ہیں فاعل حقیقی اللہ دپا، یہ وائل چولوانگ ادھی کہا پنڈت۔ اللہ والا منہ سے جو بولتا ہے وہ دل میں، دل میں جو ہے وہ منہ پہ، اسے بولتے ہیں ولی اللہ۔ وہ بولتا لا فاعل الا اللہ، حقیقت میں اللہ ہی فاعل ہے۔ سمجھ میں آتا ہے؟ اللہ کو فاعل حقیقی سمجھنے والا غیر اللہ سے محبت نہیں کرے گا۔ اللہ کو فاعل بولے تو سمجھ میں نا، فعل کا کرنے والا۔ اللہ کو فاعل کرنے والا حقیقت میں سمجھتے ہیں نا، حقیقت میں کرنے والا اللہ ہے۔ یہ جب بات دل میں اتر جائے گی تو وہ غیر کی طرف ایک لمحے کے لیے، طرفۃ العین کے لیے بھی منہ نہیں دیکھے گا۔ یہ کیا کرنے والا؟
نہیں سمجھ میں آیا؟ حقیقت میں وہی کرنے والے ہیں تو محبت کا مرکز محور اللہ کی ذات ہو جائے گی۔ صوفیہ یہی بتاتے ہیں کہ دیکھو محی الدین سے تجھے مدد نہیں ملی، عاشق مولانا سے تجھے مدد نہیں ملی، داماد اس کا نام نعیم سے مدد نہیں ملی، بشیر فیضی تجھے 2000 نہیں دیا، وہ کہاں دے گا؟ وہ خود بھیک لینے والا، وہ اللہ سے بھیک لینے والا، وہ کہاں دیتا ہے؟ ان ہاتھوں سے تجھے اللہ ہی دیتا ہے، اس ذریعے سے تجھے اللہ ہی دیتا ہے، فلاں ذریعے سے تجھے اللہ ہی دیتا ہے۔ یہ بس جائے دل میں تو پھر اللہ کی محبت پیدا ہو جائے گی۔ بچوں کو دیکھ، یہ میرے بچے نہیں، یہ اللہ کے مظاہر ہیں، ان تعینات سے اللہ مجھے خوش کر رہا ہے۔ بیوی سامنے آتی ہے، بیوی مجھے خوش کر، نہیں، بیوی کے ذریعے سے اللہ مجھے خوش کرتا ہے، بچوں کے ذریعے سے اللہ مجھے خوش کرتا ہے، استاد کے ذریعے سے اللہ مجھے علم دیتا ہے، باپ کے ذریعے سے اللہ میری پرورش کرتا ہے، ماں کے ذریعے سے اللہ مجھے محبت دیتا ہے، دکان کے ذریعے سے اللہ، نہیں، یہ چھوٹی باتیں ہیں۔ آپ بولیں یہ بھی کوئی بڑی بات ہے؟ نہیں، یہی بڑی بات ہے، اسے سیکھنے کی ضرورت ہے، اسے سمجھنے کی ضرورت ہے، اسے دل میں اتارنے کی ضرورت ہے۔ بچہ کہاں چلے گا؟ انہا تھی کہ اچھا، اسے اتارنا۔ صوفی اور عامی میں یہی فرق ہے، صوفی کیا کرتا ہے؟ اسے اتارتا ہے۔ تصوف کیا ہے؟ انہی باتوں کو دل میں اتار لینا۔ تصوف طریقت، حقیقت، معرفت شریعت سے الگ نہیں۔ اگر شریعت سے طریقت، حقیقت، معرفت الگ ہے تو وہ شریعت، طریقت، حقیقت، معرفت نہیں، وہ زندیقی ہے، وہ گمراہی ہے۔ اس طریقت پر لعنت ہے جو طریقت شریعت سے الگ ہوتی ہے۔ اس حقیقت و معرفت پر ہم لعنت بھیجتے ہیں جو حقیقت و معرفت شریعت کے خلاف بتاتے ہیں۔ سمجھ میں آیا نا؟ تو شریعت کیا ہے؟ اللہ، دل میں اتارنا۔ تو فاعل حقیقی لے لے، فاعل حقیقی اللہ، یہ سمجھیں گے تو اللہ ہی سے محبت ہوگی، اللہ کے غیر سے محبت نہیں۔ کیوں گیا دھیان ادھر جاتا ہے؟ دوسرا سب خیریت ہے نا؟ تو کیا کہہ رہا تھا میں؟ تو اللہ سے محبت کرنے کے ہزار ہا طریقے ہیں، اللہ کو پانے کے ہزار ہا طریقے ہیں۔ مخلوق جتنی سانسیں ہیں نا، کتنی سانسیں ہماری اب تک، کتنی سانسیں اندر گئیں باہر آئیں؟ شکر کرو، عوام کی سانس الگ ہے، ہماری سانس الگ ہے، اگر ہے تو بہت فخر کرو۔ مشائخین کو ہم کیا دے سکتے ہیں؟ ہماری سانس کو کیا بنا دیا انہوں نے؟ یہ تسبیح سب کے پاس ہے، ہماری سانس کو تسبیح بنانے والا پیر۔ پیر کون؟ جو سانس کو تسبیح بنا دیتا۔ اس تسبیح میں ریا کا شائبہ ہے، ریاکاری کر سکتا ہے، اس تسبیح کو کیا بتائے گا؟ ریاکاری کر ہی نہیں سکتا اس تسبیح سے۔ اللہ اللہ بولو، اللہ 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 اللہ، اس کی مشق کرو، اسے تسبیح بناؤ۔ اندر گئی تو سانس اللہ، باہر نکلی تو اللہ، یہ ہے تو تو کامیاب ہو گیا۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا۔ جو آتا ہے بولتا ہوں، اب آپ کو کسی میں اعتراض ہے؟ جو دل میں آتا ہے بولتا جاتا ہوں اللہم صلی، مگر دل میں کیسا آتا ہے؟ فقیروں کی سے جو نسبت رکھتے ہیں نا، وہ دل میں آتا نہیں، کوئی لاتا تو آتا۔ تو عرض کر رہا تھا، اللہ سے محبت کرنے کے بے شمار طریقے، آپ کی جتنی سانسیں ہیں نا اتنے طریقے ہیں، اتنے راستے ہیں، اتنے راستے ہیں، صرف آپ کی نہیں،
سارے خلائق، تمام مخلوقات، جتنے مخلوقات ذی روح ہیں، سانس لینے والے ہیں، ان کی سانسوں کے برابر اللہ سے ملنے کے راستے ہیں۔ والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا، جو ہم سے پیار کرنا چاہتے ہیں نا، جاہدوا فینا یعنی ہم سے محبت کرنا چاہتے ہیں، جو ہم کو پانا چاہتے ہیں۔ والذین جاہدوا فی سبیلنا نہیں بولے، والذین جاہدوا فینا، ہم کو پانا چاہتے ہیں۔ جاہدوا فینا سے مطلب کیا مراد؟ ہم کو پانا، جو ہم کو پانا چاہتے ہیں ان کے لیے یہ ایک دو راستے نہیں، تمام مخلوقات کی سانسوں کو بر کے برابر راستے بتاؤں گا میں، یعنی اتنا آسان کر دوں گا، تو جس راستے سے بھی آیا میں ملوں گا، تو جس راستے سے بھی آ میں ملوں گا اور آسان کر دوں گا، میرا ملنا آسان، تجھے اتنا پلٹنے کی بھی ضرورت نہیں، تجھے پلٹنے کی ضرورت نہیں، تو جہاں جہاں ہے میں پلٹتا رہوں گا، میں پلٹتا رہوں گا۔ اللہ پلٹتا نہیں، سمجھانے کے لیے بولتا ہوں، اللہ پلٹتا نہیں، پلٹے وہ جو ادھر رہ کے ادھر نہ رہے، ادھر میں نہیں ہوں، ادھر ہونا تو میں ادھر ہونا، یہ بندے کی صفت ہے۔ اللہ فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ، تو جدھر پلٹے گا ادھر میں ملوں گا تجھ سے، تجھے مجھ سے ملنے کے لیے کہیں آنے کی ضرورت نہیں، مجھ سے ملنے کے لیے بس ایک کام کرنا ہے، خود سے نکلنا، اللہ کو پانے کے لیے خود سے نکلا تو خدا ملا، خود سے نکلنا، نہیں سمجھ میں آیا، خود سے نکلنا خدا کو پانا، خود سے نکلنے کا نام ہی خدا کا پانا ہے، ہاں نہیں سمجھ میں آیا؟ خود سے نکل جانا کتنا آسان ہے، کتنا آسان ہے، ہاں کتنا آسان ہے۔ میں میت ہوں، میں میت ہوں، اتنا سمجھنا، سمجھے گا تو اس کا برعکس کیا ہے؟ اللہ حی ہے، میں میت ہوں، اللہ حی ہے۔ عرفان سمجھ کتنا آسان ہے، خود کو جو سمجھا، من عرف نفسہ فقد عرف ربہ، اپنے کو سمجھ، خود کو میت سمجھ، اللہ کو حی سمجھ، اب جو حیات ہے وہ سمجھ میں آ جائے گا، حیات کس کی ہے تیرے پاس، خود کو بہرا سمجھ، اللہ کو سمیع سمجھ، اب سماعت کس کی ہے، وہ سماعت کے ذریعے سے سمیع ملے گا، اللہ، خود کو مستر سمجھ، خود کو مستر سمجھ، اپنے اضطرار پر ایمان لا، صرف سمجھنا نہیں، ایمان لانا، اپنے اضطرار پر ایمان لانا، اپنے عجز پر ایمان لانا، اپنے جہل پر ایمان لانا، اپنی موت پر ایمان لانا، میں میت ہوں بولے تو نہیں ملتے، اپنی موت کا یقین ہو جانا، اپنی موت کا یقین ہونا، اپنے جہل کا یقین ہونا، اپنے عجز کا یقین ہونا، اپنے اندھے پن کا یقین ہونا، اپنے بہرے پن کا صرف زبان سے کام نہیں چلے گا، اللہ کا ملنا بہت آسان ہے اور بہت مشکل ہے، زبانی جمع خرچ سے نہیں، جس آن تجھے استحضار ہو جائے گا کہ میں میت ہوں اسی وقت تجھے حی ملے گا، جس آن تجھے استحضار پیدا ہو جائے گا کہ میں جاہل ہوں اسی وقت تیرا علیم تجھ میں ملے گا، اسی وقت تیرا مرید تجھ میں ملے گا، اسی وقت اللہ سمجھ میں آتا ہے۔ اللہم صلی علی، تو بندگان خدا اللہ کو پانے کے بے شمار راستے ہیں، پہلا راستہ یہ اللہ کی محبت پیدا کرنے کا، سمجھ میں آتا ہے نا، اللہ کو فاعل سمجھیں گے تو محبت پیدا ہوگی، زبان سے بولتے رہیں گے تو اس کی محبت اس کی محبت انہیں دیتا ہے نا، انہیں دیتا نا، فاروق دیتا نا، عاشق دیتا نا، کون دیتا ہے،
کوئی دیتا نہیں، کوئی دیتا نہیں، دینے والی ایک ہی ذات، ایک ہی ذات ہے، ایک ہی ذات ہے. یہ جم جانا. اللہ کے سوا کوئی معبود ہے؟ اللہ کے سوا کوئی الہ ہے؟ کتنا یقین ہے. لا معبود الا اللہ، اس پر جاہل کو بھی یقین ہے. اجہل بھی بولتا اللہ کے سوا عبادت نہیں بھائی، عبادت کے لائق باپ نہیں، ماں نہیں، ماں کے قدموں کے نیچے جنت ہے مگر عبادت نہیں کروں گا. باپ جنت کا دروازہ ہے مگر باپ کی عبادت نہیں کروں گا. بھائی بہت کچھ ہے مگر تو عبادت کے لائق نہیں. استاد تو سب کچھ ہے، عبادت کے لائق نہیں. پیر صاحب تو پیر صاحب ہے مگر تو معبود نہیں. ولی صاحب تو ولی ہے مگر معبود نہیں. غوث اعظم غوث اعظم ہے، معبود نہیں. صحابی صحابی ہے، معبود نہیں. نبی نبی ہے، معبود نہیں. ہم تمہاری عبادت نہیں کریں. مصطفیٰ تم مظہر خدا ہیں، تمہارا دیکھنا خدا کا دیکھنا ہے، تم سے ملنا خدا سے ملنے کے برابر ہے. تم کو پانے سے خدا مل جاتا ہے. تمہاری رضا میں خدا کی رضا ہے، تمہاری ناراضگی میں خدا کی ناراضگی. تمہارے قدموں کی دھول پر ہماری جان قربان، تمہارے گلی کے کتے پر ہماری جان قربان، تمہارے نالین پر ہمارے ماں باپ صدقے. مگر آپ بھی معبود نہیں، آپ کی بھی ہم عبادت نہیں کریں گے. آپ کی بھی ہم عبادت قربان ہو جائیں گے. ماں باپ کو آپ کے نالے دھول پر قربان کر دیں گے، آپ کے گلی کے کتے پر ہمارا باپ قربان، مگر آپ کی بھی ہم عبادت نہیں کریں گے. لا معبود الا اللہ. کتنا یقین ہے. اسی طرح وہی یقین مقصودیت میں بھی آ جائے. سمجھ میں نہیں آئے گا. لا مقصود الا اللہ، اللہ کے سوا کوئی مقصود نہیں، اللہ ہی نافع اللہ ہی زار. یہ بات جم جائے گی تو کس سے محبت کرے گا؟ اللہ ہی سے محبت، اللہ ہی محبوب. ہاں ہاں. پھر لا موجودہ الا اللہ، لا موجودہ الا اللہ. کیسا لا موجودہ الا اللہ بولتی ہے نا. ہاں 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 ہاں. اللہ ہی موجود، اس میں شک کرتا ہے. خالق کون؟ اللہ. مالک کون؟ اللہ. اس اسکول کا مالک کون؟ محی الدین عالم. ذرا سمجھو. محی الدین عالم ہے، مالک ہے نا اس کا. حنیفہ اس کا مالک ہے نا. ہاں مالک ہے. میں بولتا ہوں اس کا مالک اللہ ہی ہے، اللہ ہی مالک. بولتا ہو اللہ ہی مالک ہے، حقیقت میں مالک ہے، حقیقت میں اللہ کی ملک ہے، مجازن ان کے نام پہ ہے. اسی طرح حقیقت میں اللہ ہی موجود ہے، حقیقت میں ان میں اللہ دا موجود. لا موجود الا اللہ. اس میں کیا شرک ہوتا با؟ وجود حقیقی اللہ ہی کا ہے. حقیقی وجود جس کا ہے وہی موجود حقیقی ہے. حقیقی جس طرح مالک ہے، مجازی مالک ہوتے ہوئے مالک نہیں ہے. مجازن مالک سمجھ میں نہیں آتی. مالک نہیں. ڈاکٹر شفا دیتے ہوئے شفا نہیں دیتا ہے، حکیم شفا دیتے ہوئے شفا نہیں دیتا، عالم علم دیتے ہوئے حقیقت میں عالم علم دیتا نہیں. اسی طرح موجودات موجود ہوتے ہوئے حقیقت میں موجود نہیں. لا موجودہ الا اللہ، اللہ کے سوا کوئی موجود نہیں. صوفی کی نظر حقیقت پر ہوتی ہے، عوام کی نظر مجاز پر ہوتی ہے، عوام کی نظر ظاہر پر ہوتی ہے. صوفی کی نظر باطن پر ہوتی ہے، عوام کی نظر مظہر پر ہوتی ہے.
سمجھ میں آتے نہیں. اور خواص کی نظر مظہر پر ہوتی ہے، دکھانے والے پر اس کی نظر ہوتی ہے. جب دکھانے والے کو دیکھتا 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 وہی جم جاتا ہے، بچ جاتا ہے، تو وہ کہتا ہے جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے. جدھر اٹھا رہے پڑھ رہے نما اللہ ہی پڑھو. جدھر دیکھو ادھر جلوہ نما، اٹھاؤ جی، اللہ ہی زمین و آسمان سارا بنا اللہ ہی اللہ ہے. زمین و ہاں اللہ ہے. جدھر دیکھو ادھر پڑھو آگے. اس کے بعد ساقی ہے نہ ساغر ہے نہ میں ہے اور نہ میں خانہ، نہ ساقی ہے حقیقت میں حقیقت میں حقیقت اور نہ میں خانہ. ساقی ہے نہ ساغر ہے نہ میں ہے اور نہ میں خانہ، یہ اوہام میں جہاں فانی بقا اللہ ہی اللہ ہے. یہ اوہام میں جہاں فانی بقا اللہ ہی اللہ ہے. جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے. ہاں دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے. پڑھو سماخانی وہ کے ہاں بول. اسرار اب یوں ہی سناتا ہوں. سماخانی کے کچھ اسرار اب یوں ہی سناتا ہوں. یہاں سنتا سناتا جھومتا اللہ ہی اللہ ہے. یہاں سنتا سناتا جھومتا اللہ. حقیقت میں لا تتحرک ذرۃ الا باذن اللہ. کوئی ذرہ حرکت نہیں کر سکتا اللہ کے اذن کے بغیر. ہاں؟ اللہ کے اذن کے بغیر نہیں. یہ حرکت کرتا ہے تو کون کراتا ہے؟ یہاں سنتا سناتا جھومتا اللہ ہی اللہ ہے. جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے. زمین و آسمان سارا بنا اللہ ہی اللہ ہے. مریضوں ڈھونڈتے کیا ہو طبیبوں، سوچتے کیا ہو. مریضوں ڈھونڈتے کیا ہو طبیبوں، سوچتے کیا ہو طبیبوں، سوچتے کیا ہو. دوا اللہ ہی اللہ ہے شفا اللہ ہی اللہ ہے دوا. اللہ ہی اللہ ہے شفا اللہ ہی اللہ ہے. جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے. زمین و آسمان سارا بنا اللہ ہی اللہ ہے. ہو گیا. لا حول ولا قوة. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا. پورا کلام اتنا اچھے چھوڑو کہیں کو روکے کیفیت چلے گی تھوڑا. ہاں تو عرض یہ کر رہا تھا فاعل حقیقی اللہ، فاعل حقیقی اللہ، نافع حقیقی اللہ، حقیقی زار اللہ، حقیقی موجود اللہ، حقیقی مشہود اللہ. تو اللہ تبارک و تعالیٰ سے محبت کرنے کے بے شمار ہوگا. 10 بجے ختم. طریقے ہیں. آسان طریقہ کیا ہے؟ اللہ کہتا ہے داؤد میرے بندوں
کو میرا دیوانہ بنا، میرے بندوں میں مجھے محبوب بنا، بندوں کا محبوب بنا۔ حضرت داؤد پوچھتے مولا کیسے بناؤں مولا؟ میری نعمتوں کو بیان کر، میری نعمتوں کو بیان کر۔ بول یا تو نہیں دیکھتا ہے رے، اللہ دکھاتا ہے۔ بند کر لے، آنکھ بند کر، یہاں سے اٹھ کے باہر جا، تیری میت نکل جائیں گی۔ آنکھ بند کر کے جا، آنکھ بند کر کے جا باہر، بہت کر دوں گا میں تو کیا کرتا ہے یہ؟ آنکھ بند ہوئی اولا آنکھ بند ہوئی تو یہ کون دکھا رہا ہے؟ اللہ اللہ اللہ۔ النظر الى المصحف عبادہ، النظر الى العالم عبادہ۔ عالم کو دیکھنا عبادت، مصحف کو دیکھنا عبادت، قرآن کو دیکھنا عبادت، ولی کو دیکھنا عبادت، ماں باپ کو دیکھنا عبادت۔ جا کوئی دیکھتا ہے، تو کہاں رے دیکھتا ہے؟ ادھر ماں باپ کو لاتا، ادھر دکھاتا، ادھر مصحف کو لاتا، ادھر دکھاتا، وہی ادھر کعبے کو لاتا، کعبہ تجھے دکھا کے تجھے عمل دے ثواب دیتا ہے۔ اللہ کو پیار کرنا نہیں کرنا؟ ہاں ہاں، نیک باتیں سننا عبادت، کلام اللہ کا سننا عبادت، واز کا سننا عبادت، نصیحت کا سننا عبادت، اچھی باتوں کا سننا عبادت۔ یہ سماعت کون دیتا ہے؟ یہ نعمت صرف بولتے ہیں، سمجھو۔ ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین، تراویح پڑھتا ہے، میں تراویح پڑھ کے، میں نماز پڑھ کے اللہ کو راضی کر کے اللہ۔ امام کہاں کا؟ تیرا بابا پیدا کیا امام کو؟ امام کو تیرا باپ پیدا کیا یا میرا باپ پیدا کیا؟ امام کا خالق بھی وہ، مقتدی کا خالق بھی وہ، تجھے لے جا کے کھڑاتا بھی وہ، اسے لا کے کھڑاتا بھی وہ اللہ اکبر بول کے اسے جھکاتا، تجھے جھکاتا، ادھر بھی وہ، ادھر بھی وہ، ادھر بھی وہ، ادھر بھی وہ، بیچ والا سب کچھ کرتا ہے۔ نمازی قربان ہو جا اللہ کی ذات پر۔ اللہم صلی علی سیدنا محمد لا فاعل الا اللہ۔ حقیقتاً تو اللہ تعالیٰ کو سے محبت کرنے کے لیے اس کی نعمتوں کو گنو۔ حضرت داؤد سے کہتا ہے داؤد، کون داؤد؟ اللہ، داؤد بولے تو محب خدا، پیغمبر۔ اس سے پہلے بھی میں نے کہا پیغمبر کا معنی کیا؟ اللہ کا عاشق، اللہ کا عاشق۔ آدم عاشق خدا، کیا عاشق خدا؟ کیسا؟ ربنا ظلمنا، بولنا عشق، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ تو خیر، تجھ سے جو ظاہر ہوگا خیر، میں ظلم کرنے والا مولا۔ حضرت آدم عاشق، حضرت نوح عاشق۔ پیغمبروں کا کام خدا سے عشق کرنا۔ اولیاء کون؟ پیغمبروں کے نائبین، ان کو اب ان کا کام بھی کیا؟ اللہ سے محبت کرنا۔ اور تو اللہ سے محبت کرنے والے سے اللہ کہتا ہے داؤد مجھ سے محبت کر، مجھ سے محبت کر۔ محبت کرنے والے سے بولتا ہے محبت کر۔ تو محبت کتنی عظیم عمل ہے، محبت کتنا عظیم عمل ہے۔ محبت کرنے والا اس کا کام ہی خدا سے محبت کرنا۔ اپنے سے لو کرنے کے لیے انبیاء کو پیدا کیا۔ اللہ اللہ، کنت کنزا مخفیا فاحببت ان اعرف فخلقت الخلق۔ تو حضور کو پیدا کو کیا؟ خود پیار کرنے، پیار کرا لینے۔ خدا محب بننے، مصطفیٰ کو محبوب بنایا، مصطفیٰ کو محب بنا کے خود محبوب بنا۔ ادھر پیار، ادھر پیار، پیار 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 کے لیے انبیاء کو پیدا کیا۔ انبیاء کہتے ہیں پیار کرنے والوں کو۔ ہاں تو کیا کہہ رہا تھا میں؟ داؤد علیہ السلام سے اللہ کہتا ہے داؤد مجھ سے محبت کر۔ معلوم کیا ہوا؟ محبت اتنی عظیم چیز ہے، گریٹ عمل ہے، عظیم عمل ہے، سب سے اعلیٰ عمل ہے۔ وہ عمل ہے تو ہر عمل میں جان ہے۔ محبت کے بغیر نماز تجھے جنت میں لے جائے گی۔
جنت تک لے جانے کا سبب بنے گی. سمجھ میں آتا ہے؟ محبت ہے، محبت کے بغیر تو نہیں. حد میں محبت کے ساتھ نماز پڑھتا ہے، محدود محبت کے ساتھ نماز پڑھتا ہے. ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، نماز بے حیائی اور منکرات سے تجھے روکے گی. عاشق کی نماز کیا کرے گی؟ عاشق کی نماز کیا کرے گی؟ خیال غیر کی آمد کے سارے راستے روکے. خیال غیر کے خیال کو بھی روک دیتی ہے عاشق کی نماز. محدود محبت والا نماز پڑھنے والا دیکھ سکتا ہے، دیکھتا نہیں. چل سکتا ہے، چل سکتا نہیں. بات کر سکتا ہے، بات کرتا نہیں. اب جب محبت میں ڈوب کے پڑتا ہے، محبت میں ڈوب کے پڑتا ہے، چھری چلی بھی تو سر اٹھاتا نہیں. چھری چل رہی ہے، حسین سر اٹھاتا نہیں. یہ نماز عشق ہے. حسین سر اٹھاتا نہیں، چھری چل رہی ہے، وہ لذت مل رہی ہے کیونکہ وہ عاشق کا سجدہ ہے. عاشق کا سجدہ ہے. اللہم صلی علی سیدنا محمد. محدود محبت میں نماز پڑھتا ہے. غیر اللہ کا خیال، غیر اللہ کا خیال. اب اسے جمانے کے لیے کعبے کا خیال لاتے ہیں. علماء کہتے ہیں کعبے کو سامنے لا کے لاؤ. جب ان کی محبت آ جاتی ہے، کعبہ ہٹ جاتا ہے، رب کعبہ سامنے آ جاتا ہے. ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد. تو اللہ تبارک و تعالی سے محبت کرنے کے کو کیا کرنا؟ نعمتوں کو یاد کرنا. نعمتوں کو یاد دلاؤ. کسے کہتا ہے؟ اللہ تعالیٰ. کس سے کہتا ہے؟ اللہ کے بڑے عاشق سے. اللہ کے بڑے عاشق سے. اللہ سے عشق کرنا وہ کیسا عشق نہیں ہوتا نا. حد سے تجاوز کر دینے کو عشق بولتے. ہم اللہ کو عاشق نہیں بولتے با، بندے کو عاشق بولتے ہیں اللہ کا. اللہ عاشق عشق نہیں کرتا. اور پھر بندے کی محبت اللہ کی محبت میں بہت فرق ہے. وہ اللہ کی محبت تیری محبت کی جیسی اللہ کی محبت نہیں. اللہ سے محبت کرنے کا مطلب الگ. ایسی محبت ہے کیا؟ پیار کرے گا اسے جسمی نہیں، اسے محبت کرنے کے لیے لپٹ جانا. کہاں جا کے لپٹیں گا؟ اسے جسم نہیں. نہ صورت ہے، نہ شکل ہے، نہ رنگ ہے، نہ وزن ہے، نہ خرق ہے، نہ التیام ہے. تو کیا پیار کرے گا اللہ سے؟ اللہ کا پیار الگ بیٹے. اللہ کا دیکھنا، اللہ بھی دیکھتا ہے، ہم بھی دیکھتے ہیں. اس کا دیکھنا الگ، ہمارا دیکھنا الگ. اللہ بھی سنتا ہے، ہم بھی سنتے ہیں. اس کا سننا الگ، ہمارا سننا الگ. اللہ بھی بولتا ہے، ہم بھی بولتے ہیں. ایسا بولتے کیا؟ اللہ ایسا بولتا؟ الفاظ میں بولتا، لب و دندان سے بولتا، آواز میں بولتا. اس کا مگر بولنا ہے نا، بولتا ہے. وہ کلیم ہے. اللہ دیکھتا ہے آنکھ کے بغیر، اللہ سنتا ہے کان کے بغیر، اللہ بولتا ہے زبان کے بغیر، اللہ چاہتا ہے دل کے بغیر، اللہ رہتا ہے جسم کے بغیر. تو ویسا ہی اللہ چاہتا ہے، تیری چاہت کے چہرہ نہیں. اللہ اس کی چاہت الگ، تیری چاہت الگ بیٹے. اللہ اللہ سمجھ میں آیا؟ مگر چاہتا ہے. اللہ منزہ ہے بول کے اللہ نہیں دیکھتا بولیں گے کیا؟ اللہ منزہ ہے، مخلوق کی صفات الگ، اس کے صفات وہ دیکھتا نہیں، سنتا نہیں. کافر ہو کے مر جائے گا. انہو هو السمیع البصیر، وہی سننے والا، وہی جاننے والا. فجعلناہ سمیعا بصیرا، انہیں تجھے بھی بصیر بنایا، سمیع بنایا. تو تیرا سننا الگ ہے، اس کا سننا الگ ہے. اسی طرح تیرا چاہنا الگ، اس کا چاہنا الگ، مگر چاہنا تو ہے. یحبہم ویحبونہ. اتنا بولے بات بھی نہیں سمجھے، نہیں مانتا. اللہ ہی سے لو ہوتا، اللہ ہی سے پیار ہوتا. اللہم صلی علی سیدنا محمد وعلا. تو بندگان خدا، اللہ کی محبت جسے مل گئی اسے سب کچھ مل گیا. کیا بول رہا تھا میں؟ آؤٹ ہو گیا. کہاں تھا؟ اللہ کی نعمت. داؤد علیہ السلام سے اللہ بولتا ہے 10 بجے ختم کروں؟ نہیں بولو میں تو ہوں نہیں. اچھا خیر. تو داؤد علیہ السلام سے اللہ بولتا ہے داؤد مجھ سے محبت کر.
یہ دیکھو بیٹا، یہ دیکھو، اس پر توجہ نہیں ہے. میں تو میں وہ بنانا، گھر بنانا، شادی کرنا، میرا بچہ نہیں. اس سے پیار کرنا ہے. اس کے لیے کتنا وقت نکالتے ہیں ہم. نماز پڑھ کے بولتے ہیں مولا صحت دے، عافیت دے، تندرستی دے، قبر کے عذاب سے بچا، جنت میں داخل کر دے. یہ ہوگا بہت بڑا عابد. مولا کیا بولتے ہیں؟ پہلے میری طرف آ، بعد جنت کو جا. یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک، پہلے اللہ کو لپٹ، اس کے بعد جنت میں جا. عورت پہلے مرد کو لپٹتی، بعد گھر میں جاتی. یہ کیسی پٹی ہے، پہلے گھر میں جانا چاہتی ہے. سید صاحب کی بیوی پہلے گھر میں گئی ہے، سید صاحب کے گود میں آئی نہیں آئی. مدراس میں اٹھاتے امریکہ کے نہیں اٹھاتے کیا؟ گود میں اٹھا، پہلے گود میں آئی، بعد سے یہ سب گھر میں لے کے گیا. مولا بولتا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک، پہلے تیرے رب کی طرف آ، بعد میری جنت میں جا. جنت دے دے، جنت، ارے جنت بعد، پہلے مولا. پوری لپا. سید صاحب کی بیوی آتی، گھر کہاں پوچھتی، جاتی نہیں. تو جا رہی، دوسرے کو لاتا ہوں، بولتے سید صاحب. پہلے ایک بیوی تھے آئی، ان کی شادی سب مجھے معلوم. انہیں بولی تمہارا گھر کہاں ہے، کون سا نمبر، کیا ویلیو اس کی، گھر میں اے سی ہے کیا؟ ہاں اے سی میں جانا. سید صاحب سے شادی کرتی ہے اے سی آنے کے واسطے. سید صاحب بولتے کیا تجھے نکاح سے پہلے طلاق دیتا ہوں. سب نکاح کر کے طلاق دیں گے، طلاق پوری. یہ جو بیوی بولی نہیں سید صاحب مجھے تم ہونا، اچھل کے گود میں آ گئی. سید صاحب لے جا کے گھر دے دیے، دیتے ہیں نا. تو عاشق بندہ کیا کرتا ہے؟ مولا کہتے ہیں ارجعی الی ربک یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی. جنت لاسٹ، پہلے جنت مانگتا ہے. مولا آپ ہونا، پھر آپ کے ہونا، اس کے بعد نمبر 3 جنت. آپ ہونا، مصطفیٰ ہونا، صدیق اکبر ہونا، فاروق اعظم ہونا، عثمان غنی ہونا، مولا علی کا جلوہ ہونا، حسن کا دیدار ہونا، حسین کی معیت ہونا، غوث اعظم ہونا، خواجہ اجمیر ہونا، جنید بغدادی ہونا، سری سقطی ہونا، معروف کرخی ہونا، بلال حبشی ہونا، صحابہ ہونا. تیرے عاشقوں کو دیکھنا، ان سے مصافحہ کرنا، ان کے قدم چومنا، بلال کے قدموں پہ میں سر رکھنا، ارے فاروق اعظم کو چوم لینا، صدیق اکبر کا طواف کرنا، مولا علی پر قربان ہونا. اس کے بعد وادخلی جنتی. اللہ چھوڑ کو جنت دے، جنت بعد رہے. پہلے ان کی معیت، پہلے ان کی تو اللہ تبارک و تعالی کی محبت کو پانے کے لیے کیا؟ اللہ کی نعمتوں کو یاد کرنا. کس سے بولتا ویسا بور ہو رہی کیا؟ آپ بولیں گے واہ پیغمبر سے بولتا ہے. کائے کو بولتا ہے؟ ہم لوگوں کو عبرت کے لیے، عبرت کے لیے. یہ پہلوان بیٹھا ہے سامنے، موٹا باڈی بلڈر ہے، نہیں باڈی بلڈر، اسے بولتا ہوں باڈی بنا، باڈی بنا. یہ تو اسے بولتے ہیں مچھر پہلوان. مچھر کو کیا بولتے با؟ ہاں کچھ پہلوان. اب یہ کیا اللہ حضرت اسے باڈی بنا بولتے ہیں تو مجھے کتنا بنانا ہوگا اسے، جبکہ اس کے پاس باڈی ہے، اتنا بڑا ہے. محمد علی قلعہ فائٹر کو بولتا ہوں باڈی بنا، تو یہ مچھر کو کیا بولوں گا؟ نہیں سمجھ میں. حضرت داؤد کو بولتا ہے مجھ سے محبت کر. جو محبت کے سمندر میں غوطے لگا رہا ہے اس سے کہتا ہے محبت کر. ہاں پھر بولتا ہے داؤد مجھ سے محبت کرنے والوں سے محبت کر. یہ پڑھ دے کیل رہے تمبی. اللہ سے محبت کرنا. حضرت داؤد سے بڑا کوئی چاہنے والا ہے کیا؟ پیغمبر سے بڑا کوئی محبت کرنا، اسے بولتا ہے میرے اولیاء سے محبت کر، میرے چاہنے والوں سے محبت کر.
جب दाऊद से कहता है तो हमको कितना चाहना चाहिए, गौसे आजम से कितना प्यार करना, ख्वाजा अजमेर से कितना प्यार करना. अल्लाह बा गौस पाक को प्यार करना गौस पाक के लिए नहीं, बा अल्लाह के लिए. ख्वाजा अजमेर को ख्वाजा अजमेर गयासुद्दीन हसन सजरी के फर्जंद हैं इसलिए नहीं, ख्वाजा गरीब नवाज के वालिद, नाम भूलता हूँ, गरीब नवाज अल्लाह के आशिक हैं इसलिए हम उनसे इश्क करना. दाऊद अलैहिस्सलाम से अल्लाह बोलता है तुम मुझसे मोहब्बत करो, मुझसे मोहब्बत करने वालों से मोहब्बत करो. ये भी हमारे लिए, ये भी दाऊद को किसकी दूसरे अल्लाह के गैर की मोहब्बत की क्या जरूरत, अल्लाह की मोहब्बत के लिए लाजिम है अल्लाह के वली से मोहब्बत करना. मुकम्मल होती नहीं अल्लाह की मोहब्बत, मुकम्मल कब, अल्लाह को चाहना, वलीउल्लाह को चाहना. और फिर तीसरा काम खुद चाहते हुए नहीं बैठ जाना, सबको अल्लाह की मोहब्बत देना. नहीं समझ में आया बाबू? तो अल्लाह तबारक व तआला की मोहब्बत पैदा करने के लिए अल्लाह की नेमतों पे गौर करते रहो, नेमतों पर गौर करते रहो. अब मौला फरमाते हैं नेमतें कितनी, इन तउद्दू नेमतल्लाहि ला तुहसूहा, तुम मेरी नेमतों को गिन ही नहीं सकते. एक काम करो, एक नेमत को पकड़ लो, एक नेमत पर सोचो, एक नेमत के हो जाओ, एक नेमत पर गौर करो, एक नेमत पर मर मिटो, एक नेमत पर शुक्र अदा करो, सब काम बन जाएगा. तुम अल्लाह, तुम्हारे दिलों में अल्लाह की मोहब्बत आ जाएगी. वो एक नेमत है, नेमत कुबरा मुहम्मदुर रसूलुल्लाह. आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह. இதுவென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நேசம் யாருடைய உள்ளத்திலே இருக்கிறதோ நிச்சயமாக அவர்கள்தான் மாபெரும் பாக்கியசாலிகள். அன்பர்களே, அந்த அல்லாஹ்வுடைய நேசம் வந்த உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னா, யாரை அளவு கடந்து நேசிக்கின்றோமோ அந்த அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை வருகின்றது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் மீதான அளவு கடந்த இஷ்கில அவர்கள் சொன்னார்கள், ரப்பி அரினி, ரப்பே நான் உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. ரப்பே நான் உன்னை பார்க்கணும் அப்படின்ட்டு அவங்க ஆசையில் சொல்லும்போது அவங்களுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் வருது. என்ன ஆச்சரியம் இது, இவ்வளவு மஹ்லூக்குகள், இவ்வளவு மனிதர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க, அந்த ரப்பை, நம்முடைய உயிரை விட மேலான நம்மை படைத்த, நாம் யாரின் மீது காதல் கொள்ள வேண்டுமோ அந்த ரப்பை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை இல்லாம எப்படி இருக்கிறாங்க இவங்க, இந்த மஹ்லூக்குகள்லாம் எப்படி இருக்கிறாங்க, இந்த மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்ற எண்ணம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ்வை பார்த்து பேசும்போது ரப்பி அரினின்னு சொல்லும்போது வந்துச்சுங்களாம். வந்தோன்னா இப்போ அல்லாஹ் சொல்கிறான், நபியே உங்களுக்கு இப்படி என்ன வருதுங்களா, நீங்கள் மட்டும்தான் என்ன காமிக்கும்படியாக சொல்கிறீங்க, நீங்கள் மட்டும்தான் என்னை பார்க்க விரும்புகிறதாக நினச்சிக்கிறீங்களா? அப்படி அல்ல நபியே, இந்த தூர்சினா மலைக்கு கீழே பாருங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அன்பர்களே, அவர்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு காண்பிக்கின்றான். எதை காமிக்கிறான் அல்லாஹ்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துமார்களை அல்லாஹ் அவர்களுக்கு காட்சியாக ஆக்குகின்றான். எல்லா உம்மத்துமார்களை பார்க்குறாங்க. வயசானவங்க இருக்கிறாங்க, 90 வயசு வயோதிகர்கள் இருக்கிறார்கள், வாலிபர்கள் இருக்கிறார்கள், சிறுவர்கள் இருக்கிறார்கள், எல்லோரும் இருக்கிறாங்க. பெருமானாருடைய உம்மத்துகள் அவ்வளவு பேரும் ரப்பி அரினி ரப்பி அரினின்னு அல்லாஹ் பார்த்து சொல்றாங்க. அன்பர்களே, பெருமானாருடைய உம்மத் அவர்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இந்த இஷ்க் இருக்கின்றது. அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்திலும் இருக்கின்றது என்பதை இன்னைக்கு நேத்தல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அல்லாஹ் காமிச்சிட்டான். அன்பர்களே, அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய ஆசை ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்திலும் இருக்குதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அன்பர்களே? யாரை பார்க்க நினைக்கிறோம்? அல்லாஹ் அரூபி, அல்லாஹ் பார்க்க முடியாது, அல்லாஹ்வுக்கு சூரத் இல்லை, அல்லாஹ்வுக்கு உடல் இல்லை, அல்லாஹ் கண் இல்லாம பார்க்கிறவன், அல்லாஹ் நாவு இல்லாமல் பேசுபவன், அல்லாஹ் காது இல்லாமல் கேட்பவன், எப்படி அவனை பார்க்க முடியும்? அன்பர்களே, அதைத்தான் சொன்னார்கள். யாரை பார்ப்பது
அல்லாஹ்வை பார்த்ததாக ஆகுமோ அந்த பெருமானாரின் மீது ஒவ்வொரு மூமினும் காதல் கொண்டவனாக இருக்கிறான். எல்லாருடைய உள்ளத்தையும் கேட்டாங்க, ஒவ்வொருத்தரையும் பார்த்து கேட்டாங்க, யாருக்காவது பெருமானாரை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை எந்த ஒரு மூமினுக்கு இல்லாமல் இருக்க முடியும்? யாருக்குமே இல்லாமல் இல்லை, எல்லாருக்கும் இருக்குது. சொன்னாங்க இல்லைங்களா, முஹம்மது மிலே கர் கா கர் பேஜிதாஹூம் சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், நீங்கள் கிடைத்து விடுவீர்களே ஆனால் என்னுடைய சொத்து பத்து அத்தனையும் உங்கள் மீது நான் சுத்தி போட்டுறேன்னு சொன்னாங்க. திலோ ஜானோ தங் மாலோ ஜர்பேஜிதாஹூம் சர்க்கார் சொன்ன வார்த்தை அது. அன்பர்களே, அதனால என்ன, எல்லாத்தையும் கொடுக்குறேன், என் வாப்பா உமாவை கொடுக்குறேன், என் சொந்த பந்தங்களை கொடுக்குறேன், என் பிள்ளைங்களை கொடுக்குறேன். யா ரசூலல்லாஹ், ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து விடுங்கள்னு ஒவ்வொரு மூமினுடைய உள்ளமும் சொல்கின்றது என்று சொன்னால், அன்பர்களே, இதுதான் பெருமானார் மீது காதல் கொண்ட உண்மை மூமின்களுடைய அவர்களுடைய நிலையாக இருக்கின்றது. அன்பர்களே, அல்லாஹையும் அல்லாஹுடைய ரசூலையும் காதலிக்க வைப்பவர்கள் தான் ஷேகுமார்கள். சொன்னாங்க, ஆமிரினா என்ன, நூரினா என்ன, ஃபைசினா என்ன, எல்லாம் ஸ்கூல் பேருப்பா, எல்லாமே ஸ்கூல் பேரு. இங்கே எஸ்ஏகே, அங்கே கில்லாதர்ஸு, ஒவ்வொரு ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா. மதரசாவை சொன்னாங்க, இங்கே நம்ம ஆமீர் கல்வி மதரசா, அங்கே பாக்கியாத்து சாலியாத், இப்படி பல பேர் மதரசாவுக்கு. ஆனால் எல்லா மதரசாக்களிலும் என்ன கற்றுக் கொடுக்கப்படுது? அங்கே கல்வி கற்றுக் கொடுக்கப்படுது, இல்மு கொடுக்கப்படுது. பேர் வேறையாக இருக்கலாம், ஆனால் எல்லா ஷேகுமார்களும், அன்பர்களே, அஹ்ல தரீகில் வரக்கூடிய அத்தனை ஷேகுமார்களும் எதை கொடுக்கின்றார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய முஹப்பத்தையும் ரசூலுடைய முஹப்பத்தையும் தான் அவர்கள் கொடுக்கின்றார்கள். அன்பர்களே, என்ன செய்தியை சொன்னாங்க, எப்படி ஆஷிகா நம்மளை ஆக்குறாங்க என்ன அன்பர்களே. மூச்சில் ஷெய்க் முதல்ல என்ன சொல்லி கொடுக்குறாங்க? சர்க்கார் சொன்னாங்க, முதல்ல ஷெய்க் என்ன சொல்லி கொடுக்குறாங்க? தஸ்பி வச்சிருந்து ஓதனா, தஸ்பி வச்சிருந்து நீ அல்லா அல்லான்னு சொன்னா, தஸ்பியை பார்க்கிறவன் மூலமாக உனக்கு ரியா வரலாம், உனக்கு முகஸ்துதி வரலாம். ஓ மூச்சில் அல்லாஹ் வச்சு விட்டாங்க. மூச்சு உள்ள போகும்போது அல்லாஹ்னு போகணும், வெளியே வரும்போது அல்லாஹ்னு வரணும். அல்லாஹ்னு நம்மளை மூச்சில் திக்ர் செய்ய வைத்தவர்கள் ஷேகுமார்கள் என்று சொன்னால், அன்பர்களே, அது மிகையாக ஆகாது. அல்லாஹ்வின் மீதான காதலை, பெருமானாரின் மீதான காதலை நம்முடைய உள்ளத்திலே ஏற்றி வைப்பவர்கள் ஷேகுமார்கள். என்ன அசல்ல சொல்லி கொடுக்குறாங்க? அசலை சொல்லி கொடுக்கின்றார்கள். லா ஃபாயில இல்லல்லாஹ், அதைத்தான் ஒவ்வொரு ஷேகுமார்களும் முரீதுகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். என்ன? எல்லா நியாமத்துகளும் எல்லாம் அல்லாஹ்வை கொண்டுதான் இருக்கின்றது, அத்தனையும் செயல்படுத்துபவன் அல்லாஹ்வை கொண்டுதான் இருக்குது. யோசிச்சு பாருன்னு சொன்னாங்க. கண்ணை மூடிட்டு இங்கே இருந்து உன்னால இந்த சந்து வரைக்கும் போக முடியாது, தெரு வரைக்கும் போக முடியாது. உன் கண்ணை மூடிட்டு போக முடியாதுன்னு சொன்னா, உன்னுடைய கண்ணிலே நீ பிறந்ததிலிருந்து இன்று வரை உன்னை பார்க்க வைத்துக் கொண்டிருப்பவன் யார்? யார் உன்னை பார்க்க வைக்கிறா? அன்பர்களே, இதை நினைக்கும் போது, அன்பர்களே, சொன்னாங்க, ஓ முன்னாடி புள்ள வரும்போது, ஓ முன்னாடி பேரை வரும்போது, ஓ முன்னாடி பேத்தி வரும்போது, அந்த புள்ளைய பார்த்து, அந்த மனைவியை பார்த்து உன் உள்ளத்தில் சந்தோஷம் வருதே, அந்த மனைவியின் மூலமாக, அந்த பிள்ளைகளின் மூலமாக சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பது யார்? அன்பர்களே, தரிசிக்க வைக்கிறார்கள். அல்லாஹ்வை எல்லா இடத்திலும் நம்மை தரிசிக்க வைப்பவர்கள் ஷேகுமார்கள். அன்பர்களே, பிள்ளைய பார்க்கிறோம், பார்க்கும்போது பிள்ளைன்னு பார்க்கும்போது சந்தோஷம் இல்லை, அல்லாஹ் கொடுத்த நியாமத்துன்னு பார்க்கும்போது எப்படிப்பட்ட சந்தோஷம் வருகிறது என்று சொல்லுங்க. கண்ணில் பார்க்கிறோம், நாம கண்ணில் பார்க்கிறோம், வாயில பேசுறோம், கண்ணால் பார்க்கிறோம். ஆனால் நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் தான் என்ன பார்க்க வைக்கிறான்ற உணர்வு நமக்கு ஷேகுமார்கள் ஊட்டுகின்ற பொழுது, அல்லாஹ்வை கொண்டு நான் பார்க்கின்றேன் என்கின்ற உணர்வு வருகின்ற பொழுது, அன்பர்களே, உள்ளத்திலே சந்தோஷம் வருகிறது. யாரா ஒன்றை கொண்டு பார்க்கிறேன். அன்பர்களே, சொன்னார்கள் என்ன? அன்பர்களே, எப்படியெல்லாம் நமக்கு அல்லாஹ்வின் மீதான காதலை நமக்கு ஏற்படுத்துகிறார்கள். பிள்ளையை பார்க்கும்போது அல்லாஹ்வின் மீதான நேசம் அதிகரிக்கின்றது, மனைவியை பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வின் மீதான நேசம் அதிகரிக்கின்றது, நாம் அடுத்தவர்களை பார்க்கின்ற பொழுது நம்முடைய பார்வை யோசிக்கும் போது அல்லாஹ்வின் மீதான நேசம் அதிகரிக்கின்றது. இப்படி ஒவ்வொன்றிலும் அன்பர்களே அல்லாஹ்வுடைய நியாமத்தை நமக்கு புரிய வைத்து, லா ஃபாயில இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர்த்து உண்மையிலே உனக்கு லாபத்தையோ நஷ்டத்தையோ தருபவன் யாரும் இல்லை என்று சொல்லி, அன்பர்களே, சாப்பாடு சாப்பிடும் போது அல்லாஹ் ஊட்டுறான்ற சிந்தனை வருமையானால்,
அல்லாஹ் என்ன சாப்பிட வைக்கிறான் சிந்தர பாட்டு படிச்சாங்க. நம்ம சர்க்கார் சொன்னது, யார் ஊற்றா உனக்கு உணவாக இருந்து உனக்கு ஊட்டுபவன் அல்லாஹ் வல்லவான் சொன்னாங்க நம்ம சர்க்கார் நண்பர்களே சொன்னார்கள். இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடனான தொடர்பை நமக்கு அதிகப்படுத்துபவர்கள் ஷைഖுமார்களாக இருக்கின்றார்கள். சொன்னாங்க, தொழுவும் போது ஒரு சாதாரண மூமினும் தொழுகின்றான், ஆனால் ஒரு தரீகத்வாதி தொழுகின்றான். மூமின் தொழுகின்ற பொழுது அல்லாஹு அக்பர் என்று கையை உயர்த்துகின்றான், தக்பீர் கேட்கிறான். ஆனா ஒரு தரீகத்வாதி, ஒரு சாலிக், அவன் தொழுவும் போது தக்பீர் கேட்டதுக்கு தூக்கும் போது, யா அல்லாஹ் நான் தூக்கல, நீ தூக்க வைக்கிற. சஜிதாவுக்கு போகும்போது என்னால் எங்க சஜிதாவுக்கு போக முடியும், என்னுடைய தலையை சஜிதாவில் வச்சு சஜிதா செய்ய வைக்கிற ரப்பு நீ அல்லவான்னு பார்க்கிறான் ஒரு மூமின். நண்பர்களே, அதனால் இபாதத் செய்கின்ற பொழுதும் கூட தொழுகையை இபாதத்துகளை மஹ்பூபியத்தாக ஆக்கி வைப்பவர்கள் ஷைഖுமார்கள். நண்பர்களே, தொழுகையை அல்லாஹ்விற்கு விருப்பமானதாக, அல்லாஹ்வின் மீது காதல் கொண்ட நிலையிலே செய்யக்கூடியவதாக ஆக்கக்கூடியவர்கள் ஷைഖுமார்கள் என்று சொன்னால், அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு அப்படிப்பட்ட ஷைഖுமார்களை அல்லாஹ் நசீபாக ஆக்கியிருக்கின்றான். சொன்னார்கள், நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொன்னான், தாவூத் நபி யாரு? நபி. அவர்களை விட யார் அல்லாஹ்வை காதலிக்க முடியும்? நபிமார்களை விட அதிகமாக அல்லாஹ்வை காதலிப்பவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே என்ன காதலிங்க. அழகான உதாரணம் சொன்னாங்க. நல்ல மோட்டாவா இருக்கக்கூடிய, ரொம்ப பயில்வானா இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்து நீங்க இன்னும் உங்களுடைய உடம்ப நல்லா வைங்கன்னு சொல்றாங்கன்னு சொன்னா, அப்போ சாதாரண ஒரு ஒல்லியாக இருக்கக்கூடிய, பலகீனமாக இருக்கக்கூடிய ஒரு முமின் எந்த அளவுக்கு அதை எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒரு நபியை பார்த்து அல்லாஹ் ஒரு நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க என்ன காதலிங்க, நீங்கள் என் மீது காதல் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, நபிக்கு அடுத்து சொல்றான், நபியை விட உயர்வானவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே என்னுடைய நேசர்களை நீங்க நேசிங்கன்னு சொல்றான். அன்பர்களே, நபிமார்களுக்கு எந்த பாக்கியத்தை கொடுத்தானோ, நபிமார்களை அல்லாஹ் இறை நேசர்களை நேசிக்கும்படியாக சொன்னானே, அந்த அல்லாஹ் ஷைഖுமார்களின் மூலமாக நம்மையும் இறை நேசர்களை நேசிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்தான். அன்பர்களே, இது மாபெரும் பாக்கியம். அதனால சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க அடுத்து என்ன செய்யுங்க, எல்லா மூமின்களையும் என்னை நேசிக்கும்படியாக ஆக்குங்கள்னு அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, இதுதான் உச்சக்கட்டமானது. அனைத்து மூமின்களையும் அல்லாஹ்வின் பக்கம் திருப்புவதுதான் உண்மையான காதலாக இருக்க முடியும். சொன்னார்கள், நம்ம தொழுதுட்டு அல்லாஹ்விடத்தில் ஒரு சாதாரண முஸ்லிம், ஒரு சாதாரண மூமின் அல்லாஹ்ட்ட என்ன கேட்கிறான், ரப்பே நான் தொழுதுட்டேன், சொர்க்கத்தை கொடு என்று கேட்கின்றான். தவறில்லை என்று சொன்னாங்க. சொர்க்கத்தை கேட்கிறது முஸ்லிமுக்கு, ஒரு சாதாரண மூமினுக்கு அவரை பொறுத்தவரை அவர் 100% சரி. ஆனால் ஆஷிகாக இருக்கக்கூடிய, அஹ்ல தரீகாக இருக்கக்கூடிய வெளிமார்களுடைய கரம் பெற்றிய நீ என்ன சொல்லணும் தெரியுமா, ரப்பே முதல்ல நீ வேணும்னு சொல்லுவாங்க. முதல்ல நீ வேணும். அல்லாஹ் என்ன சொல்றான், மரணித்தவர்கள் பார்த்து என்ன சொல்றான் அல்லாஹ், அன்பர்களே நீ முதல்ல ஃபதுகுலி இர்ஜிஇ இலா ரப்பிகி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான், எடுத்தோம் நேரம் சொர்க்கத்துக்கு போங்கன்னு சொல்லல. அதான் அழகான உதாரணம் கொடுத்தாங்க. ஒரு பொம்பளை, ஒரு பெண்மணி கணவனை நாடி வருகின்ற பொழுது, கணவனை கைப்பிடிக்கும் போது அவ கேட்கறது இல்லை, உங்ககிட்ட என்ன இருக்கு, சொத்து இருக்குதுங்களா, உங்களுக்கு வீடு இருக்குங்களா, வீடு வாசல் இருக்குதுங்களா, ஏசி இருக்குதுங்களா, எதையும் கேட்கறது இல்லை. ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளையை கைப்பிடிக்கும் போது, நிக்காகல கணவனாக ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவனை பார்த்து எனக்கு நீ வேணும்னு சொல்றான். அன்பர்களே, அல்லாஹ்வாகிய காலிகாகிய அல்லாஹ் அவன்கிட்ட ஏங்க நீ சொர்க்கத்தை கேட்கிற, முதல்ல ரப்பே நீ வந்துருன்னு சொல்லு. அதான் அல்லாஹ் சொல்றான், நீ முதல்ல இர்ஜிஇ இலா ரப்பிகி, நான் உன்னை படைச்சேன் இல்லையா, நீ ஆத்மாவே நீ முதல்ல ஏங்கிட்ட வாழ்றான்ல சொல்லிட்டு அப்புறம் கூட சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்ல. இன்னைக்கு ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்தார்கள் எஜமா. இன்னைக்கு அந்த ஆயத்தினுடைய தப்சீர்ல ஒரு அழகான விளக்கத்தை சொன்னாங்க. முதல்ல நான், அதுக்கு பிறகு சொர்க்கம் இல்லை, அதற்கு பிறகு என்னுடைய மஹபூபீன்கள் நல்லா ஃபதுகுலி ஃபீ இபாதி, நேரா சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லல,
முதல்ல நான் வேணும், உனக்கு நான் கிடைக்கணும், அதை விளங்கி கொண்டான். அடுத்து சொல்றான், எனக்கு பிறகு என் ஹபீபு கிடைக்கணும், அவ்வளவு அவுலியாமார்கள் உனக்கு கிடைக்கணும் சொன்னார்கள். அழகாக சொன்னார்கள். இவ்வளவு நாளா நாம சொர்க்கத்தை கேட்டுட்டு இருந்தோம், அல்லாஹ்ட்ட சொர்க்கத்தை மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தோம். இன்று சொல்லிக் கொடுத்தார்கள், இன்னிலிருந்து நீ என்ன கேட்கணும்னு சொன்னா, யா அல்லாஹ் உன்னுடைய ஹபீபு நாயகத்தை நான் பார்க்க வேண்டும், கௌசு நாயகத்தை நான் பார்க்க வேண்டும், ஹாஜா நாயகத்தை பார்க்க வேண்டும், அவுலியாமார்களை பார்க்க வேண்டும், ஜுனைதுல் பக்தாதியை பார்க்க வேண்டும், சிர்ரி சிக்தியை பார்க்க வேண்டும், மஅரூஃபே கர்ஹியை பார்க்க வேண்டும். யாரெல்லாம் போய் ஜியாரத் செஞ்சுட்டு வந்தோமோ அவங்கள நேர்ல பார்க்கணும் ரப்பே, அந்த ஆசையவும் கண்ணில் வைன்னு சொன்னாங்க. துவா கேட்கும்படியாக சொன்னார்கள். அன்பர்களே, அதனால் அவர்களை நேசிக்க வேண்டும். அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், ஃபதுகுலி ஃபீ இபாதின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றான், நீங்க சொர்க்கத்துக்கு போங்கன்னு சொல்றான். முதல்ல நான், அடுத்து என்னுடைய நேசர்கள், அதற்கு பிறகுதான் என்னுடைய நிஅமத்தாகிய சொர்க்கம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் என்று சொன்னால், அல்லாஹ் அப்படி சொல்லி தருகின்றார் என்று சொன்னால், அந்த வகையிலே நம்மை அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய நேசர்களையும் காதலிக்க கூடியவர்களாக ஆக்கிய ஷைഖுமார்கள் அன்பர்களே, அவர்கள் மூலமாக அல்லாஹ் இப்படிப்பட்ட உன்னதமான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றார் என்று சொன்னால், உண்மையிலேயே ஷைഖுமார்களுடைய கடம் பற்றியவர்கள் நாம் பாக்கியசாலிகள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அன்பர்களே. அதனால சொன்னாங்க, என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய மஹபத் அதிகரிக்கணும்னு சொன்னா என்ன செய்யணும் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய நிஅமத்தை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள். எவ்வளவு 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 அல்லாஹ்வுடைய நிஅமத்துகள் நமக்கு ஞாபகம் வருமோ அதற்கு நாம் நன்றி செலுத்த ஆரம்பிப்போமோ, அல்லாஹ்வின் மீதான காதல் நிச்சயமாக அதிகரிக்கும். அப்படி ஆஷிகை ரசூல்களாக, அல்லாஹ்வுடைய ஆஷிகை இலாஹிகளாக வாழ்வதற்கு அல்லாஹ் ஷைഖுமார்களுடைய பொருட்டினால் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக யா அல்லாஹ். أستغفرك يا الله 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 أستغفرك أستغفرك يا ذا الجلال والإكرام أستغفر الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القاهر الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العادل اللطيف الخبير الحليم العليم الغفور الشكور العليم الكبير الحفيظ المقيم الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الفارس الشهيد الحق الوكيل الكبير المقيم الولي الحميد المحصي المبدي المعيد المحيي المميت الحي القيوم الواجب الماجد الواحد الاحد الصمد القادر المقتدر المقدم المؤخر والاخر الظاهر الباطن الوالي المتعالى البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام الجامع الغني المغني المانع الله النافع الهادي الكبير العاقل الصبور إليه يا الله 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 يا يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله
یا ذا الجلال والاکرام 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 صلی اللہ علی سیدنا محمد الحق صلی اللہ علی سیدنا صلی اللہ علی سیدنا وسلم علیہ اللہ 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 الفاتحہ اللہم صلی علی سیدنا الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم ربنا اوصل ثواب ما قرانا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنى الى روح سیدنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ثم الى ارواح جمیع الانبیاء والمرسلین والصدیقین والشہداء والصلحاء اجمعین خصوصاً الى روح سیدنا مولانا سیدنا علی کرم اللہ وجہہ الکریم وسیدتنا فاطمۃ الزہراء رضی اللہ سیدنا امام الحسن و امام الحسین و جمیع شہداء کربلا رضوان اللہ تعالی علیہ جمیع اصحاب النبی صلی اللہ علیہ وسلم خصوصاً الى روح سیدنا و مولانا شیخ عبد القادر جیلانی غوث العظم سیدنا خواجہ معین الدین الاجمری سیدنا شیخ محی الدین ابن عربی ابی الحسن القرقانی نظام الدین محبوب الہی جمیع اولیائک و جمیع مشائخ السلاسل خصوصاً الى روح حضرت پیر غوثی شاہ پیر نوری شاہ علیہ عارف الدین جیلانی منیر الدین جیلانی رضیہ سلطانہ صدیق عاکشور ابی السید شاہ محمد عمر عامر کلیمی امی سیدہ ممتاز بیگم پاما سیدہ شہدان بیگم اختر کوثر حمیدہ خانم قیومی شاہ سید احمد صاحب شہنام حسن مولا شیخ علی شاہ ذاکر علی شاہ شاہ التجمل ولی المعز محبوب صاحب مشتری بیگم خصوصاً الى روحی اسما فاطمہ اللہم اغفر لہا ورحمہ اللہم ادخلها فی جنات الفردوس واللہم وسع قبرها انکا علم ثم الى اولیاء ثم الى ارواح جمیع المومنین والمومنات ثم الى روح قاسم ظہوری صاحب سارامہ ناگئی سلطان صاحب ثم الى روح من مات فی سلسلتنا الى یومنا ھذا اللہم ارفع درجاتہم عندک یا ارحم الراحمین اللہم اشفی مرضانا کلہم اللہم اشفیہ شفاء کاملا عاجلا مستمرا اللہم طول حیاتہ وانفعنا بطول حیاتہ واحفظہ من جمیع الامراض اللہم طول اعمار اولادنا اللہم طول اعمار اولادنا وازواجنا اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادنا
أحبائنا وأولادهم وأزواجهم اللهم اشف أجل شفاء كاملا عاجلا مستقبلا طول حياته إنك على سید شاہد اللہم اشف ثم إلى روح حسن قاسم اللہم احفظه اللہم اشف ثم إلى روح مقید فیضی اللہم اشف اللہم طول حیاتهم اللہم طول حیاتهم اللہم طول اعمار احبائنا واحفظهم من جميع الامراض والآفات والمصیبات سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.